أهلا بكم مشاهدينا الكرام إلى عدد جديد من حصتكم أجواء الكان التي تطل عليكم يوميا على شاشة الأجواء، نرصد لكم من خلالها أهم الأخبار الخضر وكذا المنتخبات الأخرى في كأس إفريقيا للأمم في طبعتها 32. إذا مشاهدينا، اقتطف تشكيلة المنتخب الوطني تأشيرة التأهل إلى دور النصف نهائي عندما فاز رفقاء رياض محرز بضربات الترجيح على نظيره الكوت ديفوار في لقاء ملحمي تأهلوا من خلاله للمرة السابعة إلى الدور النصف نهائي من كأس إفريقيا للأمم. دعونا مشاهدينا نتابع ملخص اللقاء ونعود. اللقاء شهد تضييع بغداد بونجاح لضربة جزاء مباشرة بعد انطلاق الشوط الثاني من المباراة، ما جعله يعيش تحت ضغط رهيب طوال باقي أطوار المباراة، غير أنه لاقى تضامنا كبيرا سواء من طرف زملائه أو حتى من الأنصار الذين هتفوا مطولا باسمه. لنتابع. عقب هذا الفوز المستحق لأشبال بالماضي، احتفل رفقاء أدم أوناس مطولا مع الأنصار الذين تنقلوا خصيصا لمتابعة هذه المباراة وللوقوف وراء الخضر. لنتابع مشاهدينا احتفالات لاعبي الخضر رفقة الأنصار ونعود.
فهذا التأهل إلى دور النصف نهائي نشط الناخب جمال بالماضي ندوة صحفية تحدث فيها عن هذه المباراة وأجاب فيها عن أسئلة الصحفيين. لنتابع مشاهدينا أهم ما جاء في هذه الندوة ونعود. Oui, évidemment que le match était très très difficile aujourd'hui. Entre une équipe de Côte d'Ivoire qui est venue compacte, organisée et qui attendait un faux pas de notre part. Ils ont la qualité pour nous faire du mal. Ils ont bien démarré avec cette occasion de Gradel qui a fini sur le poteau. Ensuite, je pense qu'on a assez je dirais dominé ce match, c'est mon avis. On a eu des occasions, on a eu l'occasion de faire le break, on a eu l'occasion de marquer plusieurs buts. Nous ne l'avons pas fait, c'était aujourd'hui le souci. On n'a pas été tueur. Mais in fine, je vais retenir évidemment la victoire et je ne vais pas faire le modeste. Se qualifier devant la Côte d'Ivoire et aller en demi-finale, c'est une énorme satisfaction. C'est vrai que c'était un match à attention. On arrive sur les pénaltys. Le scénario des pénaltys aussi était rempli de suspense. Il y a le joueur qui est à côté de moi qui a eu c'est fatal. Un gamin que tout le monde adore, qui est tellement généreux. C'est tellement le football que l'on veut. Il est humainement magnifique, avec beaucoup d'allant, beaucoup de dynamisme. C'est les footballeurs modernes, avec beaucoup d'enthousiasme. Et le voir assis à côté de moi, ne pas pouvoir tirer et souffrir et pleurer parce qu'il voit que ça devient difficile, alors qu'il a l'épaule en vrac. Si là on ne réagit pas, c'est qu'on n'est pas humain. Donc voilà, c'est ça. Mais je pense qu'on était tous un peu dans cet état de toute manière. Ah, je sais pas, peut-être. Je suis humain, je peux pleurer aussi, mais en l'occurrence, je sais pas. Mais en tous les cas, j'ai une vraie grosse pensée pour lui, le pauvre. Parce que je pense qu'on se dirige vers là. J'ai pas envie je vais pas me soustraire au staff médical, mais bon, je pense qu'on se dirige vers là. C'est ça qui fait, c'est le petit point noir quand même de ce soir, où voilà, un joueur comme ça méritait d'aller au bout, au moins d'être dans la prochaine bataille contre le Nigeria. Non, c'est rien de particulier, juste on sait qu'il a une bonne frappe qui cadre assez souvent ses tirs. Donc on s'est juste dit qu'il fallait qu'il tire le coup franc, mais rien de particulier. Tout le monde participe à cette Coupe d'Afrique. On est peut-être l'équipe qui a utilisé l'ensemble de son effectif. On est peut-être la seule, avec justement ce match de la Tanzanie. J'ai toujours dit que si on doit aller loin, ça sera avec l'ensemble du groupe et pas avec une quinzaine de joueurs. Donc on est pile poil là-dedans, on verra. Mais il se peut que je mette le 11 même que la Côte d'Ivoire contre le Nigeria, sauf Youssef Attal. Il se peut. إبراهيم كامارا هو الآخر نشط ندوة صحفية تحدث فيها عن منافسه المنتخب الوطني وكاد عن مشاريعه المستقبلية مع المنتخب الإيفواري. لنتابع إبراهيم كامارا. Les solutions des problèmes qu'on a sont à la hauteur de l'adversaire. Donc j'ai dit qu'il fallait qu'on hausse notre niveau de jeu si on voulait absolument espérer quelque chose. C'est ce qu'on a fait, mais malheureusement, ça n'a pas suffi. Donc, on a perdu au tir au but. En attendant, le coach de l'Algérie nous a rejoint, Jamel Belmadi. Allez-y. Microphone. Le plus complet, mais c'est ce match que vous perdez. Est-ce que vous avez des regrets? Non, des regrets, non. Je pense que, comme Jamel disait, il y avait deux équipes qui voulaient gagner. On a essayé de se mettre au diapason de l'équipe algérienne. On a travaillé pour. Donc, au final, comme il a dit, l'Algérie est sortie vainqueur, même si c'est au tir au but. Il a très bien dit, c'est la victoire à ce niveau de la compétition qu'il faut retenir. On était venu pour. Malheureusement, on n'a pas eu les arguments nécessaires pour passer ce cap. Maintenant, on va aller travailler et puis on reviendra pour les prochaines fois. Déjà, comme je disais, moi, je retiens le fait que les garçons qui sont venus ici ont beaucoup appris. Et on va s'appuyer là-dessus pour continuer le travail de reconstruction et de compétitivité que nous recherchons à travers cette compétition. Donc le match de l'Algérie a été un bon match pour nous. Et on va s'appuyer sur tout ce qu'on a appris ici pour repartir de plus belle pour les échéances à venir et dès le mois de septembre.
toute façon, construire une équipe, c'est comme tout dans la vie, il faut du temps. Jamel à côté de moi, il ne dira pas le contraire. Il faut du temps. Et la CAN 2019 était un temps de passage. Je pense que tout ce qu'on a fait ici va nous aider. On va tirer les leçons de ce qu'on a fait. On a, comme on nous disait, vous avez un visage pas séduisant. Donc petit à petit, je pense qu'on est en train de corriger les choses. Mais après, comme j'ai dit la dernière fois, on est en compétition. Il faut qu'on arrive à avoir cet état d'esprit de compétiteur, monter progressivement. Mais malheureusement, aujourd'hui, là, comme je dis, il y avait un bel adversaire devant nous. On a fini au tir au but. Nous, on va s'appuyer là-dessus pour bâtir une équipe. Si je prends l'exemple du Sénégal, en 2017, ils s'étaient arrêtés en quart de finale. Aujourd'hui, ils sont à demi. Ils ont pris 2 ans pour construire. Il n'y a pas eu le feu à la maison. Donc, il faut laisser le temps aux jeunes de s'aguerrir. Je pense qu'on a une belle équipe, on a une belle génération. Il n'y a pas de raison de s'inquiéter. On n'est plus aujourd'hui avec Sangaré. Et pour monsieur... Mais on a fait tourner notre milieu de terrain pour répondre à la problématique algérienne. Ce n'est pas juste pour rentrer Sangaré pour le plaisir. On savait qu'au milieu de terrain, ça allait être difficile pour nous. Sangaré, c'est quelqu'un de très agressif, qui est mal au combat. Et c'est pour ça qu'on a voulu densifier notre milieu de terrain, amener cette qualité athlétique qu'il pouvait nous apporter. C'est pour ça qu'on l'a rentré. بالحديث عن المواجهة المقبلة للخضر في النصف النهائي أين سيواجه أشبال بالماضي المنتخب النيجيري المتأهل سلفا، أين أكد الناخب أن التحضيرات لهذه المباراة ستبدأ بالاسترجاع الجيد، مؤكدا في ذات السياق أن هدفه عند قدومه للعريضة الفنية للخضر هو إعادة الجزائر إلى مكانتها القوية في أفريقيا. لنتابع مشاهدينا تصريح جمال بالماضي ونعود. Il va falloir se dépêcher et être très bon là-dessus, sur l'aspect de la récupération. Ensuite, voilà, il va y avoir des ressources psychologiques qu'il va falloir aller chercher. On va tomber contre un adversaire encore très très difficile. Mais comment on aurait pu être-il autrement? On est en demi-finale de la Coupe d'Afrique. Je voudrais rappeler que voilà, en cette demi-finale, donc il y a le Sénégal de qualifié, le Nigeria de qualifié, l'Algérie de qualifié. Demain, il y aura le Tunisie. Aujourd'hui, pardon, je me suis préoccupé de mon match, donc je ne sais pas trop. Tunisie contre qui? Contre Madagascar. Si la Tunisie passe, parce que je souhaite, ce que je dis, mais si la Tunisie passe, ça sera 3 mondialistes plus nous, 3 ex-mondialistes plus nous. Une de mes ambitions, en tous les cas, à mon arrivée en équipe nationale, c'était de replacer l'Algérie dans le Gotha des grosses équipes africaines. Donc rejoindre 3 équipes mondialistes et nous comme 4e, je trouve que c'est déjà pas mal. Donc les joueurs faut vraiment leur tirer ce mérite-là. المناجير العام للمنتخب الوطني حكيم مدان بدوره عبر عن سعادته بهذا التأهل، مؤكدا فخره مثل كل الجزائريين بهذا المنتخب. لنتابع مشاهدينا تصريح حكيم مدان ونعود. لا نظن التأهل تاريخي، ونظن باللي احنا يعني الهدف تاعنا رئيسي ان شاء الله باش نروحوا جوسكو بو. نظن باللي نشكروا اللاعبين الطاقم الفني على كل المجهودات اللي هم يبذلوا فيها، وراكم شفتوا اليوم الروح اللي يلعبوا بها اللاعبين، ما عندنا الا نهنيهم يعني من بعد الحراره والاشياء كاع هذيك. الحمد لله، لا الحمد لله احنا فرحانين، يعني هذا الشيء كامل، يعني الشعب تاعنا يستاهل اكثر من هذا. احنا شعب تاع كره، والبوبل الجيريان يحب الفوتبول. نقدر نقول حاجه باللي هاد اللاعبين وهذا الفريق، يعني كل الشعب الجزائري إلي فيير دو سيت ايكيب. يعني هذه هي ليماج تاع الكره والرياضه والجزائري، سي سا اون ا دوني لا بون ايماج دو لالجيري باسكو يلعبوا. اللاعبين وعقب هذا اللقاء أجمعوا على صعوبة المباراة، خاصة وأنهم اصطدموا بمنتخب إيفواري قوي، رافعين التحدي لتشريف ألواني الراية الوطنية والذهاب بعيدا في هذه المنافسة. لنتابع مشاهدينا تصريحات اللاعبين. Ouais, on est tous unis, tous solidaires. Tout le monde joue les uns pour les autres. Ça commence à l'entraînement, ces trucs-là, et j'espère que ça continuera. Il y en a beaucoup qui nous ont regardés aujourd'hui. On a essayé de les rendre heureux. On s'est qualifiés et je pense que de toute
façon, nous, si on se qualifie, il faut aller jusqu'au bout, comme tous les joueurs le savent. Le prochain match contre le Nigeria va être décisif et beaucoup d'émotions parce que ça fait longtemps que l'Algérie n'a pas été en demi-finale. Et j'espère que ça ne sera pas tout et qu'on ira chercher une place en finale, Inch'Allah. En fait, le bled est aussi à Paris, à Marseille, à tout. Partout. Je remercie tous les supporters qui sont là pour nous. Il y en a qui sont ici, il y en a qui vont arriver. J'espère que ça va continuer et on va tout donner sur le terrain. Merci frère. ما كانت سهله على بالنا باللي منتخب كوت ديفوار صعيب سورتو في لي كونتر اتاك. الحمد لله تبعنا لي بلون تاع الكوتش وفقنا ربي. لا صح كانت شويه سخانه ماشي كما لي ستاد اللي لعبنا فيهم لي برومي تور. وشنو حنايا عندنا ان بوين اللي انه حضرنا في قطر كانت سخانه بزاف. اليوم بانت باللي الخدمه اللي درناها ما راحتش في الباطل وان شاء الله نزيدوا ان شاء الله يا خويا ماركي لي دو ماتش هادو اللي مازال ان شاء الله سي نورمال اون فامي اون سوتيان تو صحيت خويا ما راحش تكون سهله على بالنا بالمنتخب ايفواري صعيب في لي كونتر اتاك عنده دي جوار اللي يجروا بزاف. الحمد لله تبعنا لي بلون تاع المدرب وفزنا بالمقابله ان شاء الله. اي مباراه حتكون مباراه صعبه كما الناس كامل راهم يشوفوا فيها. سي سور ما راحش تكون مباراه سهله على بالنا باللي نقدروا مادام ربحنا تو لي ماتش جوسكا بريزون على بالنا نقدروا نربحوا ان شاء الله ان شاء الله. Il y a pas de secret pour aller au bout dans un tournoi comme ça, on est obligé de tout donner et quand on voit le peuple qui est derrière nous comme ça, on est encore plus obligé de se donner un maximum. On est fiers pour eux, pour nous et voilà, c'est pour ça qu'on va essayer de faire le maximum pour aller au bout pour amener la coupe en Algérie. En tout cas, nous, il faut qu'on se concentre. On est content qu'ils fassent la fête. Mais notre rôle, c'est sur le terrain. Et c'est pour ça qu'on va bien récupérer. On a un match très important dans 3 jours. Et pour qu'on fasse encore plus la fête dans une semaine. Avec plaisir. المناصرين المتواجدين بمدينة السويس المصرية والذين تنقلوا لمساندة المنتخب الوطني احتفلوا مطولا بهذا الفوز معبرين عن فخرهم بهذا المنتخب. لنتابع مشاهدينا احتفالات المناصرين بالمدينة السويس ونعود. السلام عليكم. بسم الله الرحمن الرحيم. من ولاية بادنا دائرة باريكا الانتصار هذا بإذن الله راح يزيد يشجعنا بإذن الله ورجال واقفون يا رب العالمين وبارك الله فيكم وشكرا شكرا شكرا. من الجزائر والله قدمها طاحت من قبل وحنا نستناو بصح عدلوا النتيجة وفرحونا 1 2 3 فيفا لالجيري. الحمد لله يا رب الحمد لله ان شاء الله نزيد نروحوا نيجيريا ان شاء الله يا رب ان شاء الله الحكومه مازال مبروك علينا هذه البدايه ومازال جزائر يا اشرف تعال جزائر يا اشرف. Continental Tires. أروح تأهل ولا في الأحلام ما كناش نستناو فيه. هذا التأهل أكثر من 82 وفي 2010 هذا التأهل ما كاش ما يصراش وما نزيدوش تعاود ونجيبوها إن شاء الله نجيبوها بإذن الله.
الجزائر احنا مصريين هنقول الجزائر. انا احب اشكر الشعب الجزائري الشقيق اللي احترم الامن بتاع الاستاد وادى من تشجيعه بتأدية كويسه جدا، واحب اشكر الامن المصري عن تأدية واجبه وشكرا تفيني كله. مبروك لشعب الجزائر، مبروك عزيزي الغالي، ربي يعطيكم السلام عليكم، ربي يعطيكم الخير اللي يزوم رجاله، كنتوا رجال وفرحتوا الشعب، ربي يعطيكم ما تمنوا يا ولاد الحلال ونجيبوها ان شاء الله. كوب دافريك منا، كوب دافريك نجيبوها منا راهي تحية كوب دافريك فيفا لاسينا موتانيكم كاع ويا عباد يا اصحاب البلاطوات. الحمد لله ربحنا اليوم وراكم فحنا نديوها ان شاء الله، راكم فينا ان شاء الله وانتو تريدوا راجلين. احنا اليوم اثبتنا باللي مانيش جايين نلعبوا، احنا لهنا باش نجيبوا لا كوب دافريك، لهنا السيبورتير عندهم دركا 20 يوم هما هنايا. نشكر جميع اللي ساهموا لهنا في الفيكتوار هذا، ان شاء الله لا كوب دافريك يا ربي. اشكر هي تستاهل الفرقه دي، هي الفرقه دي تستاهل. ما تنسوش تشكروا العم المصري بالارشاد الدخول الحلو الجميل، نشكر. الحمد لله خوتنا المصريين تهلاو فينا وكتر خيرهم بزاف ويعطيهم الصحه للجوار وان شاء الله يكحلوش ان شاء الله خويا العزيز. ان شاء الله خويا طلعوا فينا المساروه بزاف حتى ما تامنوش ملي دخلنا وما دايرين لنا هكذا، اقسم بالله كثر خيرهم. ايش مروحين قال دينا الكاس. السلام عليكم، مبروك علينا، يعطيهم الصحه للجوار، يعطيهم الصحه المدرب، يعطي الصحه الجمهور وان شاء الله ما نزيدش تحشمنا مع نيجيريا وعقوبه دومي فينال ومن بعد الكاس ان شاء الله. والتحيه الى الجمهور اللي تنقل الى القاهره. شكرا ورحمه الله. اولا مبروك لمنتخبنا منتخب الجزائر، وان شاء الله الطريق الى النهائي ان شاء الله النهائي 1 2 3 فيفا لاجيري من العباد ديال ولاية بشار. شكرا. يعطيك الصحة خويا. حجواء صاحبي، الحمد لله دقيقة بعد بسم الله الرحمن الرحيم ولا غير الحمد لله، وجبناها بالذراع خوتي قلبنا حبس وجبناها بالذراع الحمد لله. تحياتي البليده الوريده خويا انا الامنيه تاعي نجمة الدوزيام خويا، نجمة الدوزيام عندنا بزاف ما ديناهاش حبيبنا، نحبوا نفرحوا في 90 كان في عام 4 سنين، بركا نحبوا نديوها ان شاء الله وبربي ان شاء الله نديوها ورانا معاهم وانتو في ريفال الجيري ورانا خوا بكم خوا. تفضل يا حبيبي. السلام عليكم. ان شاء الله يخسروا كاع والجزائر تديها، كل مصر مع الجزائر، مع بالماضي، مع محرز، مع فغول سليماني. ان شاء الله البطوله دي جزائريه وهنشجع 50 مليون بعد غياب 30 سنه. 1 2 3 فيفا الجيري. ان شاء الله مربوحه نخسرهم كاع ان شاء الله يا رب. البطوله جزائريه. شكرا لكم جميعا. كنا متوقعين بدنا النتيجة واحدة والحمد لله هكذا عندنا بربي ان شاء الله 100% خويا 100% نديوها، ما كان حتى واحد يخوفنا. وانتو ثري فيفا الجيري وكاع. الحمد لله خويا عندنا الرجاله جابوا لنا البرطيه 1 2 3 فيفا الجيري. ما تحبوش الحمد لله ديناها وان شاء الله نجيبوا لكم خويا 1 2 3 فيفا الجيري. شوف خويا نربحوهم كاع ونحوهم كاع ويعطيك صحة جمال بالعملية لون دو ماتش. هذه ربحة نهدوها القندوس اللي يهدر بزاف. علينا ان شاء الله سيدي يسيفدوا نيجيريا وتجيبوا كوب دافريك وتدري فيفا الجيري. السلام عليكم، مبروك علينا التأهل، نشكر اللاعبين المجهود اللي قاموا به
وان شاء الله نديوها بربي ان شاء الله ماناش مروحين منها غير ندينا معنا ان شاء الله. الف مبروك الف مبروك على المنتخب الوطني ان شاء الله. الف مبروك المنتخب ان شاء الله. العقوبه ان شاء الله الديمي فينال نيجيريا نربحوها والعقوبه ان شاء الله لا فينال ان شاء الله نديروا كوب دافريك ان شاء الله. اذا راكم تحوسوا على اللقب شوفوا فينا احنا نجيبوها. الشعب جابها لا فيكتوار تاع اليوم الشعب جابها. شكون اللي جابها يا دين الرب؟ الف مبروك للجزائر وان شاء الله بطوله جزائريه. 1 2 3 فيفا الجيري. جميع اللاعبين نشكروا جميع اللاعبين ونشكروا المدرب ونشكروا الجمهور خاصة الجمهور اللي تنقل بكثرة من الجزائر وجا ساند الفريق الوطني تاعو والفريق الوطني ما خيبش الجمهور تاعو. 1 2 3 فيفا الجيري. ان شاء الله لاكوب تاعنا هذه لاكوب تاعنا برك هذه راهي لاكوب تاعنا. مبروك علينا الفوز مبروك علينا الفوز وبارك الله فيك بالماضي واللاعبين راكم مشكورين كاع. 1 2 3 فيفا الجيري هنا غاني. احنا نقولوا الدولة والله ما مروحين حتى نجيبوا لاكوب ماناش مروحين حتى نجيبوا. الحمد لله على الانتصار الصعب جدا. عانينا طوال 120 دقيقة خاصة في ضربات الجزاء والحمد لله تحقق فيها نصف النهائي. مازال نيجيريا نروحوا النهائي ونجيبوا الكاس ان شاء الله. فيليسيتاسيون. الحمد لله فرحنا ربي رانا جبنا لا فيكتوار وربحنا ان شاء الله وبربي ان شاء الله نفرحوا الشعب الجزائري وناس غردايه وتمنيست كاع كيما راه. فيليسيتاسيون جزائر ام ايجيبشن. الحمد لله على المكسب هذاك فوز صعب ولكن ثمين جدا وان شاء الله ناخذ الكاس من ارض مصر العزيزه ان شاء الله. ان شاء الله ناخذ الكاس من ارض مصر ان شاء الله. صحتنا الله فيكتوار ومازال مع نيجيريا ان شاء الله نربحوهم باذن الله ولا غير عندنا فارق. وبالماضي نحن بالنجاح هذاك قرطو كاين اللي جوا الله يدنا اليوم. ان شاء الله نجيبوها معنا ان شاء الله ان شاء الله نجيبوا في الجزائر ان شاء الله. تحية شعب الجزائر العظيم اللي حضر بالسويس وان شاء الله البطولة العربية باذن الله للجزائر. شكرا. اول حاجة شكرا للشعب المصري لنا 20 يوم هنا تقول راني في الجزائر ما شاء الله عاونونا وشجعونا وكما راكم تشوفوا فرحين تقول رانا في الجزائر. ربي يسترهم ان شاء الله. السلام عليكم 1 2 3 فيفا الجيري. ساعتنا الربحة وان شاء الله رانا قاعدين نزيدوا دومي فينال ولا فينال وان شاء الله الكاس تاعنا وان شاء الله يا ربي وربي يفرحنا وما غاديش نولوا رانا قاعدين. هذا الانتصار لكامل الشعب تاع الجزائر وخاصة سكان ورقلاس العتبة وفمي عبادة ان شاء الله. السلام عليكم مبروك على التأهل ونشكر اللاعبين على المجهود اللي بذلوها اليوم ونشكر بالماضي 1 2 3 فيفا الجيري. بهذه الصور مشاهدينا نكون قد وصلنا وإياكم إلى ختام عددنا لنهار اليوم. ألقاكم غدا بحول الله على نفس القناة وفي نفس التوقيت. إلى اللقاء.